هلو. ها ادي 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 السلام عليڪم ادي مٺياڻي خوش هوندينء خوش هوندينء مائي الائي ڪيئن ياد ڪيو ٿي. ها اڙي مبارڪون مبارڪون. منور پٽ جوان ٿي ويو آ ماشاءالله ماشاءالله. ها ادي ها مون کي ياد آ اسان جي ڳوٺ پيو اچي ۽ ڀلي ڀلي ڪري اچي سدائين اچي. ها ادي ها خدا حافظ خدا حافظ. امان ماسي مٺياڻي جي فون هئي ڇا؟ ها امان ياد اٿئي امان ان جو هڪڙو پٽ هوندو هو منور مولائي جنهن کي منو منو چوندا هئاسين اهو اسان جي ڳوٺ ٿو اچي مون سان ملڻ. ها ها ياد آهي نڪ مان لم پئي وهندي هيس. ڪنو ڪارو هوندو هيو. گهڙي گهڙي ٻانهن جي ڪف سان نڪ صاف ڪندو هيو. او اهو هاڻي ته سهڻو سيبتو ٿي پيو آ. بانس جيڏو قد، اٺ جيڏي اکي. اٺ جون اکيون؟ پر اٺ جون اکيون ته ننڍڙيون ٿينديون آهن امان. او امڙي اک ڀلي ننڍي ٿس، باقي ديد چٽي ٿس، ڪنڍو نڪ ٿس. ناسون اهڙيون ٿس، جهڙيون دونالي بندوق جا نال. او امان جهڙو به آهي، آهي ته تنهنجو ماسات نه. ماسات کي ننڍي هوندي ڏٺو هيم، هاڻي الائي مان ان کي سڃاڻي سگهان الائي نه. ها ها ايندو ته سڃاڻي ويندينء. رڳو قد ڊگهو ٿيو ٿس، باقي آهي اوهڙو ئي هوبهو جهڙو ننڍي هوندي هو. ماسي مٺياڻي پئي چئي ته هن جي پارت اٿو، ٻيو به الائي ڇا ڇا مڙئي اشارن ۾ چوي پئي. اما، ماسات منور ڪڏهن ايندو؟ بس اڄ سڀاڻي اچي ويندو. اچي ته ڏسون ٿا ته موکڙي مان سوکڙي ڪيئن ٺهي آهي. هاڻي اچي ته ويهي ان سان مقابلا نه ڪجانء. قرب سڪ جي لاء ڪو ڪنهن ڏي لڙي ايندو آ. منهنجي ڀيڻ جو پٽ آهي. مان صدقو مان صدقو الله اٿم. اڄ مان تنهنجا ڳڀا ڳڀا ڪري ڇڏيندم. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. او سوتلي! اچ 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 مون کي گرفتار ڪر ۽ وٺي هل ٿاڻي تي. ڇڏائڻ جا منهنجي پيء گهوٻاٽي کان پئسا وٺجانء. ها! ها! بيهجانء. ها! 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 ڪاڏي ويندين پٽ؟ نيٺ ته ايندين واري ۾، ڪتر کارائيندومانء ٿاڻي ۾. اچو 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 اچو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.